ساکوں جھوپڑیاں مڑھ دیاں دان تھیاں، تیݙے تاج محل ساݙے کہیں لیکھے۔ ساکوں جھوپڑیاں مڑھ دیاں دان تھیاں، تیݙے تاج محل ساݙے کہیں لیکھے۔ اساں ازل کنوں بے آسرے، تیکوں لکھ دی جھل ساݙے کہیں لیکھے۔ اوئے اساں لہہ ڳئے قطرے قطرے لیوں، ہووے پاروں چھل ساݙے کہیں لیکھے۔ ساݙی ہاشم قبر لکیج ونڄے، توں آویں ول ساݙے کہیں لیکھے۔ میں دعوت کلام ݙیساں اختر حسین وسیم صاحب۔ میں آہدا سئیں سارے پیش کرے نا۔ میں نہ عالم ہوں، نہ فاضل ہوں، نہ شاعر نہ ادیب۔ میں نہ عالم ہوں، نہ فاضل ہوں، نہ شاعر نہ ادیب۔ یہ عطا اور عنایت در شبیر سے پائی میں نے۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ یہ عطا اور عنایت در شبیر سے پائی میں نے۔ تذکرہ آل محمد کا میں کرتا، یہ نہ تھی میری مجال۔ تذکرہ آل محمد کا میں کرتا، یہ نہ تھی میری مجال۔ کی غلامی تو یہ عزت در شبیر سے پائی میں نے۔ بہت خوب۔ اے بھائی نے میرے کوں ݙتا ہئی مصرع، اوندے اتے چار مصرعے لکھن۔ واہ جی واہ۔ واہ۔ چار سو سازش تے استبداد دا کوئی دور ہے۔ واہ۔ واہ۔ چار سو سازش تے استبداد دا کوئی دور ہے۔ خاص کر مسلم دے کیتے ظلمتاں دا دور ہے۔ کیوں مسلماں ہک نی تھیندے یا خدا، لڳدے ول کوئی کربلا برپا تھیوݨ دا دور ہے۔ برپا تھیوݨ، بے شک۔ برپا تھیوݨ دا۔ واہ سئیں واہ۔ اور مولا حسین دی شان اچ اے سرائیکی دے ݙو چار جیڑھے میں لکھے الفاظ، اے بھائی ہوراں دے آکھݨ دے اتے، اس توں پہلے ساری تھوڑی بہتی کاوش اردو وچ ہے۔ اے سرائیکی دے وچ ݙو چار۔ تیݙی شان نرالی جڳ تے زہرا دے سکھ چین۔ تیݙی شان نرالی جڳ تے زہرا دے سکھ چین۔ میں کیا ڄاݨاں خلقت تیݙی، میݙا پیر حسین۔ آدم توں میں پچھیا ہک ݙینہہ ذات حسین دے بارے۔ آدم توں میں پچھیا ہک ݙینہہ ذات حسین دے بارے۔ نام ادب نال چا کے ٻولے، میݙا پیر حسین۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عرش تے جس دم اکھ کھولی، ہک نور نظر ہے آیا۔ حضرت آدم آہدے۔ سبحان اللہ۔ عرش تے جس دم اکھ کھولی، ہک نور نظر ہے آیا۔ غور کیتم تے احمد، زہرا، حیدر، حسن، حسین۔ غور کیتم تے احمد، زہرا، حیدر، حسن، حسین۔ میݙا پیر حسین۔ خوش قسمت جو ہامی تاہیں نور قمر وچ آیا۔ خوش قسمت جو ہامی تاہیں نور قمر وچ آیا۔ معجزے ہن ایں نور دی برکت، میݙا پیر حسین۔ نور ودیعت ہر مرسل کوں معجزے بݨ کے ملیا۔ ایہو نور، محمد و آل محمد دا نور۔ نور ودیعت ہر مرسل کوں معجزے بݨ کے ملیا۔ جڳ وچ مرشد بݨ کے آیا، میݙا پیر حسین۔ حق تے باطل ݙو فرقے ہن۔ حق تے باطل ݙو فرقے ہن، خالق دا فرمان۔ سارے باطل بݨے یزیدی، حق میݙا پیر حسین۔ سارے باطل بݨے یزیدی، حق میݙا پیر حسین۔ حق دا ہئی پیغام تے حق نے حق کوں آݨ بچایا۔ حق دا ہئی پیغام تے حق نے حق کوں آݨ بچایا۔ کربل دے وچ حشر بپا ہئی، ہائے میݙا پیر حسین۔ او دوش نبی تے لاݙ علی، زہرا دا راج دلارا۔ کربل کوں معلیٰ کر چھوڑیس، واہ میݙا پیر حسین۔ اردو دے وچ تھوڑا جیہا اپݨا عقیدہ پیش کرݨا چاہناں مولا علی دی ولایت دے حوالے نال۔ مرتضیٰ سے دیں میرا ہوا۔ علی دی محبت دے بغیر زندگی بیکار۔ اکمل ولائے مرتضیٰ سے دیں میرا ہوا، ذکر علی ولی سے حسیں دل میرا ہوا۔ فرمان مصطفیٰ ہے کہ ایمان کل علی۔ فرمان مصطفیٰ ہے کہ ایمان کل علی، ذکر علی عبادت ہے، قرآن کل علی۔ یا علی۔ حکم نبی کو ماننا ہے شرط دین کی، حکم نبی کو ماننا ہے شرط دین کی، خم پر رسول پاک نے تکمیل دین کی۔ حکم خدا جو آج سنایا رسول نے، نائب علی ولی کو بنایا رسول نے۔ کیا بات ہے۔ بس جزو دین نہیں، علی کل ایمان ہے۔ بے شک، بے شک، بے شک۔ بس جزو دین نہیں، علی کل ایمان ہے۔ جس کا یقین نہیں وہی تو بے ایمان ہے۔ فرمایا مصطفیٰ نے کہ حق ہے علی کے ساتھ۔ فرمایا مصطفیٰ نے کہ حق ہے علی کے ساتھ، یعنی خدائے برتر و احمد علی کے ساتھ۔ خیبر کے روز مصطفیٰ سے یہ خبر ملی۔ خیبر کے روز مصطفیٰ سے یہ خبر ملی، اللہ اور رسول کا تو دوست ہے علی۔ خیبر کے دن علی کو علم جو ہوا عطا، خیبر کے دن علی کو علم جو ہوا عطا، کرار کا لقب بھی محمد نے دے دیا۔ مولا علی کو عقد میں زہرا ہوئی عطا۔ بے شک۔ مولا علی کو عقد میں زہرا ہوئی عطا، جن کو لقب خدا نے دیا سیدۃ النساء۔ انا مدینۃ العلم و علی بابھا، انا و علی من نور واحد، فرمان مصطفیٰ۔ پنجتن کا نور زیر کسا عرش پر علی، پنجتن کا نور زیر کسا عرش پر علی، کوثر پہ بھی لحد میں بھی موجود ہے علی۔ کوثر پہ بھی لحد میں بھی موجود ہے علی۔ وہ منبع ولایت ہر ایک ولی کی جان۔ وہ منبع ولایت ہر ایک ولی کی جان۔ وہ معجز کرامت سب میں علی کی شان۔ اور مصائب دا شعر۔ خنجر علی کے سر میں لعین نے دیا اتار، خنجر علی کے سر میں لعین نے دیا اتار، ملجم کہ تخم تجھ کو ملا لفظ بے شمار، لفظ بے شمار، بے شمار۔ خنجر علی کے سر میں لعین نے دیا اتار، ملجم کہ تخم تجھ کو ملا لفظ بے شمار۔ رحمت کا وہ مہینہ اور فجر کی نماز، کرتے ملائکہ بھی جس کی ادا پہ ناز۔ کعبہ نے کی بلند صدا بت شکن گیا، مولود میرا چل بسا بس ایک شکن رہا۔ اوصاف مرتضیٰ کے کہاں تک لکھے کوئی، اختر نے ابتدا کی کرے انتہا کوئی۔